इस तरह की मज़ीद वीडियो को देखने के लिए चैनल को सब्सक्राइब करें ताकि आने वाली वीडियो आप तक पहुंच जाएं। माशाअल्लाह। الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. مفتح عليك يا شيخ. والسماء أي الله. ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. الله. والأرض وضعها للأنام فيها فاكهة. الله. فيها فاكهة والنخل ذات الأكمام. الله. والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. ما شاء الله. صدق الله العظيم. ما شاء الله.